أئنكم لتأتون الرجال وتقطعون السبيل وتأتون في ناديكم المنكر فما كان جواب قومه إلا أن قالوا ائتنا بعذاب الله إن كنت من الصادقين۔ آیا شما مردینانی گورا کائیت و راہا بند کنیت و وتی مجلس و دیوانانی تہا بے ردیں کار کنیت؟ نی راج مردماں دگہ جوابے نہ بیت بید ہمے ہبرا کہ بیار مئے سرا اللہ عذابا، اگاں تو چہ راست گوشوکان ئے۔ ایشی ءِ یک معنی ہمش انت کہ شما ہر آؤکیں و روکیں رہگوزاں پہ زور گرت و دارئے و آیاں ہمے بے حیائیں کار ءِ واسطہ لاچار و مجبور کنئے کہ چہ ایشی سببا آ چہ سفر کنگا ترساں و چہ لوگاں در اتک نہ کناں۔ دومی معنی اے ہم بیت کنت کہ شما رہگوزانی مالاں زہت لوٹت و آیاں کشئے، یا ایشی معنی ہمش انت کہ چہ شمئے سر ظاہرا اے بے حیائیں کار ءِ کنگا آیاں اے راہانی سفر کنگ ویل کتگ و ہمے پیما ایشی یک معنی اے ہم کنگ بتگ کہ شمئے گوں مردیناں شہوت پورا کنگ سببا و جنینانی ویل کنگا شمئے نسل گار بیان و ہلاس بیان بی و آ دیما نہ رو۔ امام شوکانی گوشیت کہ بہ یک وقتے اے دراہیں معنی مراد بیت کننت۔ فتح القدیر للشوکانی۔ وہدے کہ لوط علیہ السلام ءَ سوج و پنت کتاں، گڑا آہش کلاگ زرت و گوشتش کہ تو سک عذاب عذاب کنئے، اگاں تئی اے ہبر راست انت، گڑا وتی عذاباں بیار۔